سلطان، یورولمایاسان. ساغ اولاسان، ساغ اولاسان. قوربانام. ادبیوه قوربان، ادبیوه قوربان. سلطان یوخ، کفتار، کفتار. قارا گلن بیر هفته استغفرالله، کیمه بو دئییلدی دا؟ اؤل دای، اؤل. بسدیر. اؤل. سنه دئیم بسدیر. اؤل. قارداشلارین اؤلسون. بسدیر. اوی، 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 اوی. بسدیر. اوی، اوی، پلنگ قارداش. اوی، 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 اوی. سفئهین بیر سفئه. خینجین بوینو، خینجین بوینو، خینجین بوینو. من آللاهدان باشقا هئچ کیمدن قورخمورام. بو گونه قدر ده هئچ کیمین قاباغیندان یئمه‌میشم. بسدیر سن آللاه. بوتون گون منیم قاباغیمدان قالانلاری سن یئمیسن. او یئمکله بو یئمک بیردیر؟ Oh no. Oh no, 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 no. Oh my God. قیصر، هاوا نییه بو جوردور؟ گینه مدرسه اوشاقلاری‌نین بیر حکمو طوفان بیر. میسیغی ساللاییبسان، خئییر اولا. نه اولوب؟ هئچ زادی بابا، هئچ. من اؤلوم، نه اولوب، ائ؟ باهالیق منی داریخدیریر. روب باهالاشیر. گئدیرم اونو آلیرام، ماکارونی باهالاشیر. گئدیرم اونو آلیرام، نه سس باهالاشیر. دئییرم، توف بو زندگی‌نین ایچینه، توف. نئینیه‌جه‌یم من؟ ای، نه عرض ائله‌ییم والله. الان ائوین اوشاغی مالچا ایسته‌دی، دئدی مالچایا داوا ووروبلار، بوشدا مریض اولارسان. بالام جانی، بالام جانی، یالاندان ها. چوخ آدام دئییر، مثلا، عرضه‌سی یوخدور. بالا، عرضه‌م وار، دا من نه ائله‌ییم، خرجیمدن دخلیم یئمه‌یین آخایریم. سلام علیکم. سلام. ماکارونی واریزدیر؟ اولان، یا یوخدور، یاواشدیر، ائشیدرلر. زحمتدیر، منه ایکی نخ ماکارونی وئر. گل، نخی 20 مین ده، گؤزله جیزیرلار. الله سنی ساخلاسین. زحمتدیر، منه قوناغیمیز وار، 50 مینلیک ده دویو وئرگینه. 50 مینلیکدیر بو. هه، 50 مینلیک. زحمتدیر. بیر 40 مینلیک ده یاغ وئر ده منه. گل آل بونو. بو 40 مینلیکدیر. هه. 50 مینلیک ائله، زحمتین. وئر 50 مین یاغیندان. الله کؤمه‌یین اولسون. قوناغیمیز وار دا، بو یومورتادان دا منه بیر 50 مینلیک وئر. اولان، بئله نه جور تک یئیه‌جم بونو؟ 50 مین. دای نه قدریم، قوناغیمیز وار. یاخشی، بونلار نئچه ائله‌دی، قادالیم؟ 180 مین. 180، وای دده. دئییرم، یاز حسابا، یارانه‌لری تؤکسونلر، 45500-لر. اولان، وئر منه، مشتری دییشن. 45500 یارانه. آذربایجان قارتالیسان، تیرکتور، تیرکتور. استعدادلار یاراندیسان، تیرکتور، تیرکتور. تورکون بوتون دونیاسیسان، تیرکتور، تیرکتور. قورخما. قیصر، هاوا نییه بو جوردور؟ گینه مدرسه اوشاقلاری‌نین بیر حکمو طوفان بیر. سلام علیکم. سلام. ماکارونی واریزدیر؟ اولان، یا یوخدور، یاواشدیر، ائشیدرلر. زحمتدیر، منه ایکی نخ ماکارونی وئر. گل، نخی 20 مین ده، گؤزله جیزیرلار. الله سنی ساخلاسین. زحمتدیر، منه قوناغیمیز وار. 50 مینلیک ده دویو وئرگینه. 50 مینلیکدیر بو. هه، 50 مینلیک. زحمتدیر. بیر 40 مینلیک ده یاغ وئر ده منه. گل آل بونو. بو 40 مینلیکدیر. هه. 50 مینلیک ائله، زحمتین ائله. 50 مین یاغیندان. الله کؤمه‌یین اولسون. قوناغیمیز وار دا، بو یومورتادان دا منه بیر 50 مینلیک وئر. اولان بئبه‌لرین نه جور تک یئتسین بونو؟ 50 دای مین. نه قدر قوناغیمیز وار. یاخشی، بونلار نئچه ائله‌دی، قادالی؟ 180 مین. 180، وای دده. دئییرم، یاز حسابا، یارانه‌لری تؤکسونلر، 45500-لر. اولان، وئر منه، مشتری دییشن. 45500 یارانه.